اینا تو پس کن. نه اینجا نیست. شبانه روز آخر با سبب برفریزی شدید و پیهم فرآمدن ترمه در راه دوشنبه چنوق از کیلومتر 48 تا 73 انیقترش در منطقه ورزاب حرکت همه گونه وسایل نقلیات موقتا منع گردید. در این قطعه راه صرف نظر از باعث بودن بارش برف و فرآمدن ترمه‌های زیاد، فعالیت کارمندان فیلیال شرکت سهامی اینوویتیو راد سولوشنز التدی در جمهوری تاجیکستان با استفاده از تکنیک و مکانیزم‌های ضروری نظررس است. تدبیراندیشی‌های سریع کارمندان فیلیال شرکت با آن خاطر است که در کوتاه‌ترین مهلت حرکت وسایل نقلیات در مسیر دوشنبه چنوق تامین کرده شود. تنها در دوام شبانه روز آخر کارمندان نمایندگی فیلیال شرکت در منطقه ورزاب با استفاده از تکنیک و مکانیزم ضروری شماره زیادی ترمه‌های فرآمده را تازه و راه را با مواد ضد لغزش کارکرد نمودند، اما تا به حال خطر فرآمدن ترمه زیاد است و بارش برف هم شدت می‌گیرد. نیمه دومی امروز در کیلومتر 65 راه ترمه فرآمد که بلندیش 10 متر و پهنایش زیاده از 600 متر است. به طور فوری در منطقه ذکر شده از هر دو جانب 6 تکنیک پراقتدار با تازه کردن ترمه ذکر شده شروع نمودند. مسئولان شرکت میگویند در حالت ضروری خصوصا در وقت برفریزی زیاد و بیشتر شدن خطر ترمه‌فرایی موقتا منع کردن حرکت وسایل نقلیات در نوبت اول به بی‌خطری رانندگان و مسافران ربط دارد و این تصمیم در هماهنگی با ریاست بازرسی دولتی اتومبیلی وزارت کارهای داخلی و کمیته حالت‌های فوق‌العاده و مدافع گرجدنی نزد حکومت جمهوری تاجیکستان گرفته می شود. بنابراین از شهروندان خواهش کرده می شود که ماهیت اقدام مذکور را درک و تا برطرف نمودن خوف و خطر از سفر خودداری نمایند. طور معلوم گردید در اکثر قطعه‌های راه دوشنبه چنوق برف بلند بوده. رهبریت فیلیال شرکت، مسئولان ریاست بازرسی دولتی اتومبیلی وزارت کارهای داخلی در منطقه‌های آسیب پذیر راه قرار دارند. همچنین از جانب کارمندان نمایندگی فیلیال شرکت در منطقه زرافشان بر رانندگان و مسافرانی که بنابر موقتا بسته بودن راه در این منطقه قرار دارند مواد غذایی دسترس کرده شد. مسئولان میگویند آمادگی فیلیال شرکت برای به مشکل سپری کردن فصل زمستان همه‌جانبه و جدی بوده. در این رابطه به قدر ضروری مواد ضد لغزش، سوزشواری دیزلی، روغن برای نقلیات، چرخ‌های واسطه نقلیات مخصوص گردانیده شده و سر لباس زمستانه برای کارمندان ذخیره کرده شده است. همزمان زیاده از 210 تکنیک و مکانیزم شرکت در حالت کاری قرار داشته. تعداد بیشتری آن در منطقه ورزاب در تازه کردن راه از برف و ترمه استفاده کرده می‌شوند. این زمان حرکت واسطه‌های نقلیات از کیلومتر 48 تا 73 راه ماشینگرد دوشنبه چنوق موقتا منع کرده شده است. امروز همچنین با سبب بارش باران در بعضی از قطعه‌های راه ریزش سنگ به عمل آمده. این حالت از جانب کارمندان فیلیال شرکت سریع وقت برطرف کرده شد. بسم الله گفته سخنران من، شاعر و حافظ یابان من،
وصفی مردانی چراغچی کرده بهرتان از دل و جان خانه من گن پرکوراری جمهوری امان بود حسین زاده هم شهری ما نامی او نامی جماعت بگیریم هیکلی مرمری او در بری ما یادی بای شاهین کرده کنون یادی آثاری گرانی او کنم مکتبی ده به نامش باشد سجده بر راهی روانی او کنم ассалому алайкум падарон модарон бародарон ва хоҳарони азиз хуш омадед ба канали ҳамнаво бо шумо ҳастам али акбар дӯстони азиз имрӯз бо хоҳиш як бародар мо хестем аз шаҳри душанбе ба ноҳияи фархор ба деҳаи тиғил ба номи ҳозираш ориён мегӯянд дар ин ҷо ман шумода чиро нишон метавам як хонае ки дар пушти ман мебинед ҳамин хона дар фурӯш аст арзонай хеле арзон нест ба ҳар ҳол оз ман даруношам як видео мекунам рақамое ки шумо мехоҳед тамос гиред дар рӯи экран ман мемонам рақамоша медурен занг мезанед ватсапша чизи шастем мақсад зангш мезанед сотиша як мепурсен сотихш 11 сотих заминай хонае ки кардагиян ина ози чихел ки мебинед ҳамин хонае ҳама чизи чораш қатияй ба фикр ман ҳама чизи чораш қатияй сума метим миёй афорӣ мекунӣ мешинӣ зиндагӣ мекунӣ рае ки мақсад ай куча юсу миёй рааш соза ягон овулои нестай